تقدم كتابا جان الهداية. أبدأ بسم الله حديثه وسني يا خير البرايا. جود القرآن ورتل سورة سورة وآية آية، سورة سورة وآية آية. لعشوقي رحيم مرت لست تسلمنا بقدوس قالوا ورقوا لا دسن يدرس مسقانا. سيرة مالف يدلدي ممريا قالوا نونا. ها هنا النون تقدم كتابا جان الهداية. عالم اليكن شئتو يهودان كتال در كهيرا والشاطئ سسو معجزة وكرموس ينجاب بجبريل مدافي يا شيخ أصبالي وخليل وننبر. ها هنا النون تقدم كتابا جان الهداية. بمرهومي سبسبኝ ላይጠፋ ላይከፋ ሳቢ በላከ ውድል ይሰምሩ ታክሟል ሰባራ ልቤ። ዘመናት ቃሉን ሳይበርዝ ደርሶኛል እንደ ደብዳቤ። ها هنا النون تقدم كتابا جان الهداية. መመሪያው እስከ ትንሣኤ ላይቀይር ላይሽረው ሰው ለባሪያው ጠብታ አቅምሶ ሙላውን አረሰረሰው። የቃሉ የሕክማ ሞገድ ስንቱ ሰው አፍርሶ አደሰው። ها هنا النون تقدم كتابا جان الهداية. በፍርቃን መስመር ያለፈ ያገኘ ቅኑን ጎዳና እንባውን ሲዘራ ውሏል እልፍ አላፍ ልበ ደንዳና። ጠማማን መስመር አስያዘ ውልግዱን ሁሉ አቀና። ها هنا النون تقدم كتابا جان الهداية. ጥርጥር የለውም የአላህ ነው ሁሉ ነገሩ። ሊጥሉ ታቅደው ሽተው አበሩ ለፉም አሲሩ። ሰዋዊ ሙከራ ከሽፏል ቢሽቱም ሊያደናግሩ። ها هنا النون تقدم كتابا جان الهداية. ለዓለም መመሪያ ሊሆን በቃሉ ጥበብ ቢሰራ ጥበቡ ሩቅ ሰማይ ነው አይደርስም ሰው ቢንጠራራ። ተዘግቷል የኸልቁ ደጃፍ መሳዩን ፊደል ፈጠራ። ها هنا النون تقدم كتابا جان الهداية. ያድርገን ከኻዲሞቹ ካማረው ስራቸው ልቆ ከላሙን ከሚሞጥኑት ከሚታይ ምንዳቸው ዘልቆ። ትልቅ ነው ከፍታው ያምራል የያዘ ቃሉን አጥብቆ። ها هنا النون تقدم كتابا جان الهداية.